السلام علیکم ناظرین، اج تساں نا بھرا زی ولاگ نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے اج نا جیڑا ولاگ ہے نا، ایک بالکل ہی مختلف ولاگ ہے، کیونکہ پہلے تساں ساڑے ولاگ تکے ہوسن پٹھوار پاکستان نے، آزاد کشمیر میرپور سائیڈ نے، کوٹلی سائیڈ نے تساں ولاگ تکے، تساں اساں کی کافی پیار دتا ہے۔ تے اسے طرح میں امید کرنا تساں اسے طرح اساں کی پیار ہن وی دیسو۔ لیکن فی الحال جیڑا ولاگ اساں بناساں ہن اساں، او فی الحال یو کے نے ولاگ ہوسن۔ اس ویلے اساں یو کے چ موجود ہاں۔ پہلے کیمرے نے پچھے ہونا سا، لیکن فی الحال تساں کی میں کیمرے نے سامنے نظر اچھساں یو کے وچ۔ تے اج جس علاقے چ اساں جائی رہے ہاں نا، او بہت ہی گھٹ لوگاں کی پتہ ہے۔ تساں کی بالکل اس طرح محسوس کرسو کہ تساں بالکل پاکستان وچ موجود ہو، تے اسے طرح ایک ماحول جیہا اتھے وی۔ تے انشاءاللہ تساں ساڑے نال جڑے رہو۔ اساں فی الحال جتھا جائی رہے ہاں، جگہ نا نام ہے پیک ڈسٹرکٹ، تے اس علاقے نا نام جتھا جائی رہے ہاں اساں، اس علاقے نا نام میڈلاک باتھ۔ تے ایک بہت ہی اچھا ولاگ ہونے رہا، ساڑے نال اسے طرح ہی جڑے رہیا۔ تے ہن ملنے آں تساں کی اتھے جلی۔ اج اساں موجود ہاں، تساں تکی سکنے ساڑے پچھے میڈلاک باتھ وچ۔ اے ایک یو کے نا ایک بہت ہی خوبصورت ایریا ہے۔ تے اتھے اس کی آخیا جانا ہے میڈلاک باتھ، ہائٹس آف ابراہم۔ تے انشاءاللہ اج اساں اس پورے علاقے نی تساں کی انفارمیشن دیساں، تساں کی دساں۔ انشاءاللہ تساں ایک بہت ہی اچھی ویڈیو ہونے آلی ہے، ساڑے نال جڑے رہیا۔ جی ناظرین، اصل وچ جیڑا ساڑا مقصد سی نا اچھنے نا، اساں اس علاقے نا تساں ناں تکی سکنے ہو، ہائٹس آف ابراہم۔ تے انشاءاللہ تساں تکسو کہ تساں تکو پچھے کیبل کاراں وی او جائی رہیاں۔ تے ماشاءاللہ جی اتھے بہت ہی خوبصورت ایریا ہے۔ اگر جی تساں اتھے اچھو، اپنی فیملی نال اچھو، تے بہت ہی تساں کی محسوس کرسو اس علاقے کی۔ کیبل کاراں ہی نا، اے ختم ہونیاں نے، ایک اتھے اپر ایک دو غار ن۔ تے انشاءاللہ اساں انہاں غاراں چ وی جاساں، تے انشاءاللہ اتھے تساں کی پوری ایک ڈیٹیل ویڈیو ہوسی۔ جی ناظرین، ساڑے پچھے تکی سکنے تساں، اتھے اساں کہ کیبل کار جیڑی ہے نا، اے تکو اتھوں بہنے ہن کیبل کارے چوں۔ تے ٹکٹ آفس او ہے۔ اساں ہن ٹکٹ گھنساں۔ اے تساں پرائس تکی سکنے ہو، تے ایڈلٹ ہے 24 پاؤنڈ ہے، تے کڈز نی جیڑی ہے 15.50 ہے۔ ہن اساں پے کرنے آں۔ جی ناظرین، اساں ٹکٹ چائی گھدے ہن، اے تکی سکنے ہو، اے کہنا اساں دو ٹکٹ ن، دو بندے آں اساں اتھے، تے کیمرہ مین نے ایک، تے ایک میں آپوں آں۔ تے انشاءاللہ ہن ملنے آں اساں تساں کی کیبل کاراں وچ۔ جی ناظرین، اساں ہن فی الحال کہنا بیٹھے ہاں کیبل کارے وچ۔ تے اے ولاگ جیڑا بنانے نا مقصد سی نا کہ اے سی کہ اس جگہ نا کافی گھٹ لوکاں کی پتہ، خاص کر جیڑے ساڑے اپنے ایشین، پاکستانی تے انڈین بہت گھٹ اتھے اچھنے، زیادہ تر جیڑا نا گورے زیادہ تر اتھے اچھنے، لیکن ہے کہ اساں ہے کہ ساڑا فرض بننا ایز اے ایک پاکستانی یوٹیوبر کہ اساں کہ اے تساں کی سارے علاقے نی ایک ویڈیو بنائی تے دسی جائے، کیونکہ بہت ہی گھٹ لوگ اس نے بارے جاننے۔ حالانکہ ایک تساں جسلے اتھا اچھو تو ایک بہت ہی خوبصورت کہنا سا فیملی ٹرپ ہوئی سکنی ہے۔ تے انشاءاللہ اگے ہے کہ جسلے کیبل کار ختم ہونی ہے نا، تے اتھے جائی نا تے ایک تھوڑا جہا ایک مالا ایک دو غار وی نا، اتھاں نی وی تساں کی سیر کراساں، تے ساڑے نال جڑے رہیا۔ تے ویڈیو تساں تکنی ہے پوری، تے اپنے دوستاں یاراں نال وی ضرور شیئر کریا۔ لانا پہنچی آئے ہاں ابراہیم ہائٹس نے جڑا ایک آخری حصہ ہے۔ اتھے اساں لیساں ہن تے جلنے آں۔ آئی جاؤ ساڑے نال۔ جناب، تکی سکنے ہو کیا ہی خوبصورت نظارہ ہے جناب، بہت ہی خوبصورت جگہ۔ اگر تساں فیملیاں نال اچھو تے تساں کافی محسوس کری سکنے ہو۔ ماشاءاللہ کہ بہت ہی خوبصورت جگہ ہے۔ آئی جاؤ۔ اے ساڑے پچھے اے بندے کافی ویٹ کرنے پے ن، تے جلنے آں ہن۔ پہلے تساں کی جیڑا وعدہ کیتا سی کہ غار نے اندر تکنے آں کہ اساں وی پہلی واری آئے آں، لیکن ہے کہ جڑے رہے ساڑی ویڈیو نال۔ تے ہن ملنے آں غار نے اندر۔ ہن جلنے آں غارے اچ تے تکنے آں۔ ویسے آخنے ہن کہ کافی نہیرا وے اتھے، تے بڑی احتیاط کرنی پینی، خاص کر اگر تساں فیملی نال آئی رہے ہو۔ اساں اس ویلے غار نے اندر موجود ہاں، تے جس طرح کہ تساں تکی سکنے ہو کہ ویسے ہے تے کافی لائٹنگ اتھا کیتی نے، لیکن پھر بھی تساں تھوڑی جی ٹپ دئی اوڑاں تساں کی، کافی ہے سلپری جگہ ہے، اے خطرناک بھی ہوئی سکنا ہے۔ تے اندھیرا کافی ہے، تے اگر تساں اچھو تے کافی ہے نا، تساں احتیاطی تدبیر ہی ہن کہ اچھے خاصے کپڑے لائی تے، خاص کر اگر تساں ونٹر چ اچھنے ہو یا ایون سمر چ بھی اچھنے ہو تو کافی ٹھنڈ ہے، دھیان چ رکھیا۔ اے ناظرین جناب، اے غار نا ایک اندرونی منظر ہے۔ جگہ کافی سلپری ہے، جس تساں تکی سکنے ہو، لیکن اتھے کوئی سر بھی لگی سکنا۔ اے دھیان رکھیا کہ اگر جے تساں غارے چ آئی گئے ہو نا، تے تقریباً ادھا پونا گھنٹہ جا نا تساں غارے چ ہی ہو۔ غار نا اے اندرونی حصہ ہے، تکی سکنا ہے، لائٹنگ تے ہے، لیکن پھر بھی کنے سے تھوڑا جہا ڈارک ہے، تے تکی سکنے ہو، کافی عوام ہے اتھے۔ تے تساں اچھو تے یقین منو، ایک کافی ایک جرنی تساں نی ایک ایڈونچر ہوئی سکنی ہے۔ غار نا ایک آخری حصہ ہے، تے ہن جڑا نیکسٹ سین ہوسی، او غار تو باہر ہوسی۔ جی ناظرین، غار نا جڑا سفر سی مکمل ہویا۔ کافی مشکل ہے اگر تساں بچیاں نال اچھنے ہو، تھوڑا جہا ٹائرنگ ہے، لیکن پھر بھی کافی فن ہے، تساں آئی سکنے ہو۔ تو ہن تساں کی جڑا اس علاقے نا پورا جڑا ٹور ہے نا، تھوڑا جہا ہور بھی دسنے آں۔ جی ناظرین، تساں کی اساں اپنا غار والا جڑا سین ہے، تساں کی دسیا ہے۔ تے ہن اساں چلنے آں تھلے نیچے کیفیٹیریا، تھوڑا جہا اتھے اپنا کھانے پینے نا کوئی نظام کرنے آں۔ تے آئی جاؤ ساتھ۔ تے جی ناظرین، ہن لنچ ٹائم ہوئی گیا تے اساں وی آ کہ کوئی کھانا پینے نا کوئی انتظام کریے۔ تے تساں تکی سکنے ہو ساڑے پچھے کافی عوام جیڑی ہے اس ویلے لنچ کری رہی ہے۔ تے بہت ہی اچھی انوائرمنٹ ہے اتھے۔ تے پچھے کھیلنے نی جگہ بھی بنائی ہے، بچے کھیلنے پے۔ تے ہن لنچ کرنے آں تے لنچ تو بعد اگلے حصے چ ویڈیو نے ملنے آں۔ جی ناظرین، تساں کی جلنے آں اس ٹاور نے اندر، اس ٹاور نے اپر جلنے آں۔ جی ناظرین، اساں اس ویلے ٹاور نے بالکل ٹاپ اپر موجود ہاں۔ تو تکی سکسو کہ میٹ لاک نا پورا شہر جڑا نا پچھے نظر آئی رہیا۔ جی ناظرین، میں تساں نا بھرا تساں کولوں اس ولاگ وچ اجازت چاہنا ہے۔ تے ساڑا ضرور اسے طرح ساتھ دینے رہیا۔ تے ویڈیو جڑی ہے دوستاں یاراں نال ضرور تساں شیئر کرنی ہے۔ تے ملنے ہیں ایک اچھے جے خوبصورت ولاگ وچ نیکسٹ ٹائم۔ اللہ حافظ۔